c'est une situation de crise, comme la société algérienne. Dans la société algérienne, l'un des révélateurs de la crise, c'est la question de la mémoire. C'est le récit officiel. Le récit officiel, sa base, c'est quoi? نحن أمازيغ عربنا الإسلام أثناء الأساس. تفضل les discours sur l'identité مرة الأساس نسن الواقي أمازيغ عربنا الإسلام. Les Mazéran كساكين. Donc on est arabe oui. من مدي يبدأ مزروي ناس مدي يبدأ الرسينا يبدأ تقسم النوع دين سلمان. Donc سينا أكد ديروا لنا عرسي عندنا يخلطوا بخلاص كيف درك ماشي الرسي وناد ماشي الرسي نا. سي بلوس لو ريسي قريش الامويين العباسيين من بعد خلصنا الخيوط شويه avec العثمانيين كو ريسي اوثنتيكمون نور افريكان عندها تساعد لي ديفيرون ديناستي عندها تساعد ليميرجونس des différents peuples les tournois africains etc. Ça ce récit il n'existe pas sur le plan officiel mais au niveau des élites il y a un autre récit qui existe. Au niveau des élites, il a une autre mémoire. Et comme on est dans une situation de crise, donc les deux récits, c'est les deux récits qui c'est le récit officiel, donc داين وتساعد شويه درنا اللي هو يشتاقي تساعد لو ريسي dont on est un petit peu porteur عند الانويه qui en sont porteurs ou c'est امشي يتبنى الجزائر نسيد فوني زورانيس اسكي زورانيس بدا كانوا 1920 هذا اللي نلمذ l'empire numide ce qu'on a à voir avec Massinissa Jugurtha etc. Et ça se ressent même dans le vécu. Quand le wali de Constantine prend un bulldozer et va pour détruire le tombeau de Massinissa, ça pose toute la question de la mémoire. Est-ce qu'on peut détruire ce monument qui est quand même mais اللي يجمل النمره تفرق فوقها فيون ولا فيون وقليل donc la question du récit c'est à la fois une question de construction mais ça ne veut pas dire qu'elle est unanime. Justement est-ce que le discours officiel c'est de la mémoire? Il y a une part de mémoire, incontestablement, oui. Il y a une part de mémoire, c'est sa mémoire à lui. Mais ce n'est pas une mémoire collective non, oui, mais de toute façon, il va construire ça dans la société. Voilà, en fait, c'est un problème idéologique. En fait. Voilà, tout simplement. C'est une idéologie qu'il faut implanter dans la société. Et on se dirait que le FLN, c'est 62 Ardagui, n'a pas implanté des valeurs entre guillemets qui lui appartiennent, qui ne nous appartiennent pas, mais qui les a plantées dans la société, il n'y a aucun doute là-dessus. Un petit exemple de rien du tout. Par exemple, le festival Nekfado, à un moment donné, la population de Nekfado organise sous l'égide. L'expression est sous l'égide de la FLN. دائما sous l'égide. Ça, c'est une expression FLN. Sous l'égide d'Agui. Non, il ne faut pas mettre sous l'égide. On peut mettre en collaboration avec la PC, on peut mettre pas sous l'égide, parce que sous l'égide d'Agui, c'est très idéologisé, qui montre effectivement, c'est une expression typiquement FLN. Voilà, qui renvoie à un rapport de domination. Alors, deuxièmement. La dénomination. Exactement. Alors, sur la mémoire, mais l'histoire, il y a une part d'histoire. Le dernier, donc, Harish Omzrouy, il y a Harish Nidan, il y a les mythes, la culture, d'une manière générale. Elle fait partie de la mémoire. C'est pour ça que par exemple, etc., c'est une perte de mémoire. Parce qu'elle constitue notre identité, la culture néa. La culture néa est un élément très important dans la construction de notre mémoire. Donc,
كيما وليك donc, عليه سوثر الدواء. donc il faut tenir compte de ça, c'est-à-dire que la culture fait partie. Tu vois, la psychologie collective, elle existe, hein, la psychologie sociale, elle existe. Tout ça aussi font partie des trucs. On a des réflexes. On a des réflexes qui nous sont propres aux Kabyles. Et les Arabes ont des réflexes qui leur sont propres. Et donc le fait qu'on essaye de briser, de faire en sorte que nous perdions nos réflexes, hein, notre moi collectif, effectivement, nos réflexes de berbères, et bien effectivement, là, à ce moment-là, il y a une substitution de mémoire. C'est voilà le travail que fait actuellement le pouvoir. Ça dérivera d'avec شفايا النغ يوكنا ديال شفايا الناس يوكنا نتوحكم يوكن لاصل النغ نتسو يوكن ازور النغ نتسو. طيب كان سيني مديان كان اناث اذا غني دون لا ميموار الى الكذب الى الكذب صدر الكذب اورديري ثلاث توجور تيكون لها ça fait partie du mythe. ما كاين تي الناس قال لي مموح اكيد ان اكزامبل دوز اكزامبل اكيد كاثم زواروت فرنسا لا يوثن تمشاهوت فما جيت المشاهوت زيك لا يون قرنس رولون دو رونسفو يقست ان شوفاليي تسمى ديون وعسكريو يحكم العسكر ان فرنسا اسمي عربن عربن مازال غالكش من دور فرنسا النوغيثن شارلمان ياك شارل اسميه النوغ اش قايسن يون باش كهني النار جنرال كي قرناس رولون درونسفو ارساكي تاون ثاغش سواش رولون درونسفو لان دي بوام داير سي لان دي بوام فونداتور دو لا ليتيراتور فرونسيز لا شونسون دو رولون اسم مهما قلنا كي كان تولد باللي رولون ياكي دي ثاغش ندبون فلاس باللي مثلا يشقات شارلمان انا ماشي شارلمان ستيفون لويش افون شارلمان يروح انا هذه النار يمازيغ ندير يبوض انه غيثن تترى ومن بعد ميديو غير خدم لنا بيسكاد نغانت خاطر الزيناس قاطاسي سنه تترى مهما قدر الصح ما تشكاكي الصح يشقات هذه النار يمازيغان مي يقروا حكى هذه النار يمازيغان يدام افتو الدار روميا فرنسيا يكسس لنا اي انسان يوكل العسكر نيلس دونك يكوريثن يحقر اكدوز نيلس يكسسن يوكل انسان كني تمزين انسان قردن ترى الغلاني يوكل هذا العسكر نيلس اسمي ديوغان ذنيس سقيطان ماشي ديما زيغن ذي روميا سقيطان تودرني يخلا سقيطان اثينغان ثقي وكذا مزورين الصح مي مهما قرض دون لا ميموار كوليكتيف شفايا فرنسيين ارساكي تساون تسوغاش فلا ساكنين باللي رولون درونسفو انه مازيغان دي مازيغان اثينغان بار اكزومبل كانت انا تروك كولتورال ان اوتر تروك كولتورال تري امبورطون في لا ميموار اتولد جحا الى جحا مورت الجزائر هكا نتمشوها لجحا تروح للمروك لا تقصد نجحا سي الميم بيرسوناج قال نجحا قبيلي واحد جحا بعرف واحد ارجو كالتورا جوستومون شاك جحا تشد ما تمقرض الجحا النغ نكوني الجحا يتكليخن السلطان الجحا دائما يتكلي خاص السلطان ما تمقرض عندي قال السلطان المروك جحا زوين يخدم في السلطان يتكلخ يوذو يتكلخ الشعب ولا ديفيرونس دو ميموار جحا انقل يقل الحكم من السلطان جحا انقولش الحكم ام غورنا جحا مثلا اكدود يحرج فوالا يحرج مثل اكدود يتكلي خاصك السلطان الو نبدا النظام تفضل بليك يخدم السلطان يتكلخ يوذو التعاود تسبنو ذا كني بغا سي ان بروسيسوس اما بورطابل يسعى لوبسيون عندك رينيسياليزي هذه محوط الصوارك دي في كولور جديد اكا كينيب سي اون اوبسيون لاك تم زوارو الى قد يمحو امزروي ام كرا يمحو امزروي دابور اكدي سنولفو لي روبير جديدين ما كدينا مموح اكيني يدار بن غبرت نتي الشهر نعدل تناك نكوني نوسوم دي زمازيغ يعربا الاسلام سي بيان اي غار لي على افغانستان دي نسلموا في نعرب الاسلام
اي غير الاندونيسي دين نسلم نوثني عرب على الاسلام، اي غير ليرون دين نسلم نوثني عرب على الاسلام، اي غير لا تركي دين نسلم نوثني عرب على الاسلام، اي غير تعرف ثقي فلان كاين سيورا ربي. دونك il te prépare ومن بعد اك حملن ماك تساعدين دي التلفزيون سورتو زيكني ولا شاش مكليش انا كيني اك تساعدين فيلم الرساله، اك تساعدين حمزه سو شماريس وثبا لهب هي الدين وقبائل والله حمزه با حمزه يغوم صاي نساعد ريبريزيدان، نساع حمزه، نساع ابن الوالد كالسيف، نساع معاويه بن ابي سفيان، ماشي بيان نساع. دونك تزواره اكي يكزم الشفايينك اريزورانيك يدي قنن غير يدلسينك، ومن بعد اكدي سنولفو لي ميت لي روبير جديدا. ومن بعد مي تبدا تحمل طنويدك ومن بعد ترفير ويدك اتحملض اين يلان سكسن، اتحملض دين نسن، اتحملض ثلاث نسن، اتحملض القش نسن، اتحملض القوث نسن، اتحملض لو ستيل دفين سن. سي كوم سيتادير ولاش محسوب كان كينيا يا ان طون موقل باش يبغض الساكينيا الساكي قلا نتمحن كومون كونفانكر المزيين تمورث القبايل باللي ولدي تقندور ثني تشمر ثني ذوك جدورني ماشي نو زمرات تي دين السلام برونتيكو ان بون ميزولمون ام الجدود هنا يا با بروبليم يرنو ذي لقد تعمل وكينيا ماشي ذي السلام كتشيني اتقبلوا نو شكش من العوايد مو واحد توزو مرة ديال ركاز اخدع ربي نمطر بربح يغنى إنا كم كرا ضرود ومثاني يتشال الشهر رمضان سي تان كريم نو سي جوست نو سي جوست بور دون ان اكزومبل الور اكشمن دي العوايد نسن اكشمن دي لا ريتوال دي الطقوس يساعبذن يتسروسن يفتسن اكثر نسي حملن الساكي لا ريزولتا غثان الساكي لا ريزولتا السلفيزم خدمن تشعبت في ثمورث سنيكرن تمور السلفيزم سي ان اوتر ايسي وي مي نهضر سي سا لا كومبليسيتي سي نهضر ام كي دنفو ذي ديننا اقديم نكشمر دينا جديد ام كي دنفو ذي العوايد ناضي قديمين سي كوم سا مزونا كاين الدين جديد الدين بوينات الانتوليرونس نموت واحد الشب السكيت ذي البيس ما دي حضر دعدي ثمطوس تاع السراينه روح تسترضي مانيم الصحاضه في مانيم يوثم غير ثم كيمينا تروح حجر تصير ذاك كمينين او ذاك ثوغان ils ont imposé un style de vie donc بدات دابور الشري ونسينا عمي واش جات ديال الكازيرنا غير جا ضاربين وقالنا غادي نشوفوا بان رمضان نغان تفرنت اسمي نغان تخنقنت كريم بالقاسم نغانت اي تحمد نفات سيتادير قلعنا دابور غم من يركزنا ميم لي زيكريفان يونا مولود فرعون مي لو كتبن غف قبايلي تافينات انا جوستومون واش تلاقي خاطر زقل في كاز سكسي القران بعد زمان وكذا سكسي اسكو كيلكو بار le discours officiel à cause de l'ignorance. Lorsque la société thématique, c'est l'élite intellectuelle, c'est des repères. Juste, je pose le job, il y a un équilibre, juste en deux phrases c'est un processus. Un, هذاك الشر يدخل قن الفوسي يروم زرويك احقاني كيانا يدخل قن ام زرويه جديد لميتي جديدا وشبحن يبغى كثير تشبحن يوكلني اتحشض اتنكرض لاسليك اتغلط ذين النظام البوفوار الجزائر اش سيتادير سواش اش يبغى نحبس ونتخمم مراد القبايل ونتخمم مراد مزيغا انو غالا نتخمم كان باللي نكون ذا عربا اسلاميست ديال السلمان ذا عربا ونسعوا اش اوكان روبير